الطلاق مرتان فامساک بمعروف او تسریح باحسان۔ ناظرین، آئے روز لوگ مسئلے پچھدن طلاقاں دے حوالے نال کہ اساں پریشان ہیں، اساں پریشان ہیں، کیا کروں؟ حضرات گرامی، یاد رکھݨا، مرد کوں اللہ نے ترے طلاقیں دا مرد محافظ بݨائے، ترے طلاقیں دا مالک بݨائے۔ شریعت مطہرہ چ جݙݨ تہاکوں کہیں کوں طلاق ݙیوݨی ہووے نا، اوندا ہک طریقہ کار ہے۔ او طریقہ اے ہے کہ جیڑھے ویلے عورت سر پاک کر گھنے نا، ایام ماہواری کنوں جماع نہ کرے بندہ، اوکوں طلاق ݙے ݙیوے۔ ولا اڳلا مہینہ گزرے، ول جیڑھے ویلے او سر پاک کر گھنے بغیر جماع کیتے، ٻئی طلاق ݙے ݙیوے۔ اے طلاقاں تھی ڳئے ݙو۔ ہݨ ݙو طلاقیں دے بعد تساں آخری تے حتمی فیصلہ کرݨے کہ ایکوں تساں رکھݨے یا تساں ایکوں چھوڑݨے۔ اللہ دا قرآن آہدے اگر ایکوں رکھݨے تاں تہاݙے کول ݙو طلاقاں ہن، حالی ہک طلاق باقی ہے، تساں ایکوں آرام نال رکھ سڳدے وے۔ اگر تہاکوں لڳدے کہ اساں بھلائی نال، اچھائی نال رہ ویسوں تاں اللہ فرمیندے رہو، کوئی مسئلہ کائنی، حالی ہک طلاق باقی ہے۔ لیکن اگر تہاکوں لڳدے کہ بھئی ہݨ ساݙا بالکل نبھا اوکھا ہے، اساں نہیں رہ سڳدے، مسائل بڑے حد کنوں کراس تھی ڳئن، گھر جہنم بݨا پئے، معاملات ہر طرفوں خراب ہن، تاں ول اللہ دا قرآن آہدے ول تساں اوکوں تریجھی طلاق ݙے ݙیو، لیکن اوندے کنوں کوئی شے گھنݨ دا مطالبہ نہ کرو، کیونکہ طلاق تساں ݙیندے پئے وے۔ ٹھیک ہے نا؟ مگر اے ہے کہ اگر تساں اللہ دیاں حداں کوں برقرار نہ رکھ سڳو، تہاݙے واسطے ہزارہا مسائل پیدا ہن، تاں ولا ایسی صورت طے طوا وی تھی سڳدی ہے، یعنی تساں گھن وی سڳدے وے۔ اگر عورت دی طرفوں زیادتی ہے، تاں ولا عورت جیڑھا کجھ گھدی کھڑی ہے، او واپس کر ݙیوے، جیکوں آپاں خلع آہدے ہیں۔ عورت مطالبہ کریندی ہے، تاں عورت مطالبہ کر سڳدی ہے۔ ول او جیڑھا کجھ گھدی کھڑی ہے، او واپس کریسی حق مہر، اوندے بعد تساں اوکوں طلاق ݙے ݙیسو، شریعت مطہرہ۔ لیکن ہݨ بندے آہدن، حضرت، طلاق ݙیندوں تاں مردوں، طلاق نیسے ݙیندے تاں مردے سے۔ اوندی وجہ کیا ہے؟ اوندے وچ شریعت اللہ دے حدود کوں کراس کرݨا ہے۔ او کیا شریعت کوں کراس کرݨا ہے؟ جتنے ہاں اڄ ساݙے معاشرے دے اندر نکاح تھیندا پن، حد کنوں زیادہ لکھ پڑھ۔ اے جتنا لکھ پڑھاں تھیندیاں پن، اے سب دا سب شریعت مطہرہ دے اتے اور معاشرے دے اندر بہت بڑا ظلم ہے۔ ایہا وجہ ہے کہ معاشرے دے اندر سکون، ہک بندے دا گھر جہنم بݨا پئے، او طلاق نہیں ݙے سڳدا، چاہندیاں ہویاں وی طلاق نہیں ݙے سڳدا۔ کیوں؟ اوندی وجہ ہے کہ حد کنوں زیادہ لکھ پڑھ بندیاں دے اتے ایک بہت بڑا ظلم ہے۔ تاں احباب ذی وقار، ہمیشہ یاد رکھو، نکاح کرو، شریعت دے اندر حد کنوں زیادہ لکھ پڑھ نہ کرو، ٹھیک ہے نا؟ اور جتھاں انہیں چیزاں دا مطالبہ ہے، اتھاں نکاح دی ترتیب ہی نہ بݨاؤ۔ شریعت مصطفیٰ کریم دے اندر طلاقاں کوئی اسلام وچ پہلی دفعہ نہیں۔ میرے نبی پاک نے 11 نکاح کیتن، 10 نکاح اوں جا تے کیتن جیڑھے مطلقہ ہن۔ میرے نبی نے 10 شادیاں انہیں جائیں تے کیتن جیڑھے طلاق شدہ ہن۔ تاں بھئی، اسلام وچ طلاق ہے، اسلام وچ نکاح ہے، لیکن بہرحال مسئلہ اے ہے کہ